كما يمسكم خبركم تخطيطلتي ساعة 9 غينون لومي عربي 26 لكاتي استدالوا هاغراون زيناتات حيزنا لكم قربنا لنا بيتروس منكسي أرس زينا أب زباتات ماكلن سميناو كيهم بحرن بستقبر مرمراتات 21 زيغاتات كورونا فيروس ملكافهم ترغاجيسوم أب هوسبيتال أورتا حكمنا أزني أفنجان قرورون مقبال يسرح له أب نوزوبا حقازا قلقلت مرتيت عنا نقرب ماين رؤية إبيتا مزقيمو چاينان هندن سراويتن كابت زكار آخرن كبابيتات ملو بملو كم سحابات قليتون أب نيجيريا بوحدو 300 تمارو بعتقات كم تجو يتحبيرو أب جابان ناس تتحدثوا من ضغط صالة بارع مرور كبيدا كبابيا وعنوات يورد اللون حبريتا كاب منستر تعنا لومي 26 لكاتيتا بموشة بمأكلات زباتات مأكلن سميناو كيه بحرن بستقبرن ناي لاباراتور مرمراتات 21 زيغاتات بكورونا فيروس ملكافم ترغاجيتون كاب زيوم 16 أب اسمرا زوا مأكلن حموشة دما أب إمهميمة زوا سميناو كيه بحري توشيبهم تصنحيهم إذا كم ديلن كلها بسبالات تعاقبهم ممكن كجبر لهم تصنحوا 10 جعت أب زوا مأكلن شمنت أب زوا عن 7 حدد ما أب زوا سميناو كيه بحري بيتقل على 28 زيغاتات حاوية من النابيتم تفانيهم بز مسرت على لا قدر بكورونا فيروس تلف زيغاتات كسابلومي كل تشحن 840 شوعات بتسحن له كل تشحن 253 كابزيم حاوي مستفانو شوعات بمستفلي 580 شوعات دما جنا بسبالات تعقيبهم زركوبيم منستر تاعنا 26 لكاتيت كل تشحن 21 أقولت عنا بزرقحن عينة ممعوالن مسفحن بستقايدة صعري أب هوسبيتال أورتا زركب حكمنا إزني أفنجان قرورون زمناوين ماشينات بمعتاق نتفتاتو ممعوال يسرح له غازيتينيا دانايت قبري هوت بملكع صبصاب زدالو تتحستو يسعب تزبز حقا أب أوبيدن قرون تقنا قالي يقول مدنزز سلزدليو نبقو أرناتو مالتي بجكا أب قرورو ناي مقب متحلالفي زي حجة أفتو ناي مقب تبو أتصنيحة تسانتي موحيط واي أب كتري هاقراو موكس هوسبيتال أوروتا تدوكينو زركب كفلي حكمنا إزني أفنج عن قرورون زمناوين ماشينات بمعتق زهبو أقلقلوت نممعبالن نمسفحن يسرح كمزلو قليتهم إذا أقلقلوت تمالالست حمومات متبحتن مدك أس حمومات زد أقال الكفلي عزين زمناوين ماشينات عاتقو علتاوي كساب 8 تحكمتي كمزا انقد متبحت زدليو كونت مزفت أردما هصوص متبحتي إنا كايدة نتفتاتو بتصبقية سلاسل كمزلو كإلا حكمنا إزني أفنج أنقرورون دكتور آلم تخلو مس إرينا أبزا كايدة توك آلم حتى تحبيرام بملو أوقحتنا أبتوديت زخونا حجسي أبع الجرمن بصرح لزلو أوقحت قالي أوقحتناون ولا بقى كلينيكاتنا أوروبا دي لا تبو عاتقنا إنا نسرح دلنا أبهت صانات بعداو نقرات موحد كابتون بتدقاقام زقات أمو أسكفت ترؤيوتات يوم زبال الدكتور عالم ولدي دق أم سانتي من دقاقتي متعوتي نبرتن كي وحدو طبق كتتلك قبرو حادقا أب زقات أمالو دما تقالات إفوم ناب حكمنا كم تقومت شجر الله مالتي أقدموا رسني قال أنت نيروا على حمام كخون خالي كتصود دسنح والعجن سعالن معباسن تيتسجن سعالن عنا إذني أبز تحاحز دمار دكتور عالم بعد وأكل ناب إذني أبز أتولو زغنا مسارح تتقيمكا كتوتصو مفتان كساب نايت سمت سنكلنا كسعب كم زخل بمحبار موصو فولي مسارحن موياوي ميلان سلزحاتت قداي ناب حكمنا إذني أفنج أنقرورون كمتس كم زلوو أتحساسي مام زغنا سب أي فتن توديا نتحمم سلزي قدو ولا دحر ورحي بتصحنا بانا تصقم يبول حنتي قبرون انسسات خوينو عتي كان ابنت كم ددعدي صاصدي دما زيت تملعنتا اذني زيت زخانه زيت ناي بلع خون خل ناي رأس خون خل ات انسكت انسسا ولا صاصخون ولا ددع زيت ملي كان دحر 10 دقيقه ادقيسكايا
يموتي دكتور عالم بتوسخي كوت هاجر مزمصو كإلاتات زغبر زنبره ناي مطبحتي مدبات بسنك لبدا كورونا فيروس دويلوكا انتلو اتخفلي نتخونتات اب جمز اتو اسرار حب مختال مدباتو بعد معنت نمتغبار ينطف كمزلو اردعام حكمنا ازني افنጫን ጎሮሮን حمومات مشفن افنጫን ከይገበሩ ክትርኢ ስለ ዘገድድ ምስ ለብዒ ኮሮና ቫይረስ እቲ ዝዓበየ ብድሆ ኮይኑ ከም ዘሎ ዝሕበረት ዶክተር ዓለም እቲ ሕክምናዊ አገልግሎት ኣብ ዞባታት ዝሰፍሓሉ ስጉምትታት ክውሰድ ለበዋ ኣቅሪባ ኣብ ዞባ ሓጋዝ ኣብ ዝሓለፈ ናይ ናጽነት ዓመታት ኣብ ጽላታት ትምህርቲ ጥዕናን ቀረብ ማይን ብዝተገብረ ወፍሪ ቁጥር ትካላት ትምህርቲ ብልዕሊ 470 ሚታዊት ከም ዝዓበየ ተገሊጹ ብመሰረት ካብ ቤት ጽሕፈት ሚኒስትር ትምህርቲ ዞባ ዝተረኸበ ሓበሬታ ኣቐዲሙ ኣብ ኢንኪሜትሪ ፋራለባ ግላስ ኣሸራ ቆሮት ነጃርን ከተማ ሓጋዝን ትሽዓተ ኣብያተ ትምህርቲ ጥራይ ከም ዝነበራ ኣብዚ እዋን ዝግን እቲ ኣሃዝ 11 ናይ ቅድመ ትምህርቲ 21 ናይ መባእታ 10 ናይ ማእከላይ ሓንቲ ድማ ናይ ካልኣይ ደረጃ ናብ ዝርከበን 43 ትካላት ትምህርቲ ከም ዝዓበየ ክፍለጥ ተኻኢሉሎ አገልግሎት ስተማይ ከተማ ሓጋዝ ንምምዕባል ብዝተኻየደ ጻዕሪ ድማ 4 ዒላታት 7 መዕደን ነቁጣታትን 2500 በርሚል ማይ ዝሕዝ ባስካን ክዋደድ እንከሎ 125 ኪሎ ሜትር ሻምብቆታት ማይ ከም ተዘርግሐን 1670 ቆጸርቲ ከም ተዓደለን ኣሃዱ ልምዓት ማይ ገሊጹ بزي كذا 11 دقيقات رايحات كم تهانت تقص حبريتا أب كلن ممحدارات كابي زمنا والسرعة قرب ما يتواديدو حزبي بقربا وحس ما يتواديدو له فويتا كم زرقبت حبريتا بتوسخانة تيرون أب كتما حجاز بسلسة كفلتات أب زغمة النقطات عنا زوهاب زنبرة أقول قلت حكمنا نممع بالن زرقحو نمسفحن بستقبر وفردما أبزوان زي حنتي كما هوسبيتال شدشة مدبرات عنان كلتا نقطات عنان تواديدن أقول قلت هي باهم زلوا بيت صحفة منستر عنان نايتنو الزبا حبيرون أب مدبرت عنا كده فلاسين وزبا من دفرانا يزجلا نفس صارت قطري أب كلتاشن عسران بعسران ميتاويت كتتلك قدمن دحرن حرسينا يزجبر دما بتسعن حمشان ميتاويت عبيت كم زرعي حلفت مدبرت عنا نرساماني التصفى جرجس حبيرون حمام عصونا مكت صارون شدش شحنا مسيان حزبي كم تعدل زتقس نرساماني لابتا تكال زلط صبت كفلتات فتح مزركب مستينا وستخزمت زلط بز حزبي زمت أتنا قلقلت كوهاب كم زكالا بريهم أب زحلفة عمت حزبي حسرتات مدبر عنا نمملا ب14 نقفة باسكاماين مأكب وحافن كم زهانة بمحبار بكم درجة زوسة وقصتات كحيل تلابيون نبرت بوغنم بزحيتا قلقلتي أب قمت بمتاو تعتقرت نايتات تكالن اتهوا قلقلوتن كل احتاق قبر الله تخاخيرم من محدار كابي كودو فلاسي كاب من دفرا استات 3 كيلومتر نشانخ مبرق تركب زغاركم تخطاطلت لحر زاحت صار مساغري تاغورو زيناتات چاينا هندن سراويتن كابت ذكر اخرن كبابيتات ملو بملو كم سحبا منستر قدات وصاي چاينا لومي 26 لكاتي تفليتو እቲ ስጉምቲ ውፅኢት ናይ ተከካየድ ዝጸንሐ ክልታዊ ዲፕሎማሲያዊ ጻዕርታት ምዃኑ ዝገልጸት ሚኒስትሪ ኣብ ኣከራኻሪ ዶባት ተፈጢሩ ንጸንሐ ወጥሪ ዘህድእ ከም ዝኾነ ኣረጺሩ እዚ ከምቲ ኢሉ እንከሎ ከም ኣካልቲ ወታዊ ምዕባለታት ሚኒስተራት ጉዳያት ወጻኢ ክልተን ሃገራት ቀጻሊ ርክብ ዘካይድሉ ናይ ቴሌፎን መስመር ክኽፈት ከም ተሰማምዐ እውን ይግለጽ ኣሎ ዕላማ ናይዚ ድማ እቶም ሚኒስተራት ብዛዕባ እቲ ካብ መፋርቅ 2020 ኣብ ከባቢ ኣኽራን ሂማልያ ተፈጢሩ ዝጸንሐ ወታደራዊ ወጥሪ ቀጻሊ ዝርብ ከካይዱን መዕለቢ ክረኽቡሉን እዩ بتي عب زحلف ورح السنة عب منقص راويت كلتين هاجرات تولع جيت هندي إسراء عبالات سراويتها كم تقتلوا بعجو كتعبرن كلا تشايناون 4 وتادرات كم زخسرت دونجيا جليتسا نتواترين مهدات عقد دبلوماسيا وركبات كاير متصنحت سبسبات يردون تشاينا هندن أستاد 3500 كيلومتر بجبو زي تحنسة أكارا خارج دوب كم زلواني زحبار أب نيجيريا من نظام زي تفلتع اعتقاد تمالي 25 لكاتيت بزكاير وسرحيت بوحود 300 تمهارو كم تج أو يديك على حلو زي أب سمينا ومعراب نيجيريا أب تركب أبراج زنفارة تقايدة جويا حدث من دحرتي أب تكباب استفدت أمت جويا أستات 7 سباتي زسعب زلون زي ترجع في السميتات أب تزوان زلط أتاو زي من رجع زمل كتب مخانم استكبابي كربا زلون وجناتي تقصون زي حالة كربا سامنتات تجوي 53 نيجيريان ب 24 لكاتيت نتأكم تلقوت سبات يحبرون
ኣብ ወርሒ ተሓሳስ 2020 ኣብ ሰሜናዊ ሸነኽ ናይጄርያ ብዝተፈጸመ መጥቃዕቲ ልዕሊ 300 ተምሃሮ ከም ተጨዊ ዝተቐሱ ጸብጸባት ኣብ መንጎ መንግስትን ጨወይትን ድሕሪ ዝተኻየደ ዝርብ ነጻ ከም ተለቁ የረዱ ይኹን እምበር ንምልቃቕ ጅሆታት ብዛዕባ ዝኽፈል መባድልቲ እንተሎ ዝገልጽ ሓበሬታ ዛጊት የለን ኣብ ጃፓን ንኣስታት ሓደ ሰሙን ዝቐጸለን ገና ኣብ ትሕቲ ቁፅፅር ዘይወዓለን ባርዕ መሮር ከቢድ ኣከባብያዊ ዕንወት የውርድ ኣሎ በቲ ካብ ርእሰ ከተማ ቶኪዮ 75 ኪሎ ሜትር ንሸነኽ ሰሜን ተኸሲቱ ዘሎ ባርዕ ኣሽሓት ሄክታራት ጫካታት ከም ተቓጸለ ዝገለጹ ሰብ መዚ ጃፓን ነበርቲ ናይቲ ከባቢ ክጉዕዙ ኣዚዞም ኣለዉ ነዚ ካብ 21 ለካቲት ዝቕጽል ዘሎ ሓደጋ ንምቁፅጻር ሰፊሕ ስርሒት ይካየድ እኳ እንተሎ ዛጊት ክዕወት ከም ዘይከኣለ እዩ ዝሕበር ጠንቅቲ ሓደጋ ንምፍላጥ መርመራ ይካየድ ከም ዘሎ እንተኾነ ግና ክሊማዊ ምምዝባል ዘስዓቦ ኩቱር ዋዒ ክኸውን ከም ዝኽእል ግምት ኪላታት ኣከባቢ ኣሎ ኣሜሪካ ኣብ ምብራቃዊ ሶርያ ንዝርከብ ዕላማታት ብኢራን ከም ዝድገፉ ዝግለጹ ሚሊሻታት ብነፈርቲ ከም ዝደብደበት ሓቢራ እቲ መጥቃዕቲ መልሰ ግብሪ ናይቲ ኣብ ኢራቅ ኣብ ልዕሊ ዝርከብ ማዓስከራት ሰራዊት ኣሜሪካ ዝተኻየደ መጥቃዕትታት ሮኬት ምዃኑ ቤት ጽሕፈት ምክልኻል ኣሜሪካ ፔንታጎን ኣፍሊጡ በቲ ደብዳብ 17 ዕጡቃት ክቕተሉ እንከለዉ ሓያሎ ከም ዝቐሰሉ ከምኡውን 3 ናይ ጽዕነት መካይን ከም ተቓጸላ ዝጠቐሰ ፔንታጎን እቶም ዕጡቃት ካብን ናብን ሶርያን ኢራቅን ኣጽዋርን ካልእ ንዋትን ንምስግጋር ክጥቀመሉ ዝጸንሑ መስመራት ከም ዝዓነወ ገሊጹ እዚ ደብዳብ እዚ 2 ሳምንታት ድሕሪ እቲ ኣብ ከተማ ኢርብል ኢራቅ ኣብ ልዕሊ ዝርከብ ማዓስከር ሓይሊ ኣየር ኣሜሪካ ዝተኻየደን ሓደ ኣሜሪካዊ ዝተቐትለሉን መጥቃዕቲ ሮኬታት እዩ ዝስዕብ ዘሎ ኣሜሪካ ንኣዛዚ ሓለዋ ሰውራ ኢራን ነበር ጀነራል ቃስም ሱሌማኒ ኣብ ከተማ ባቅዳድ ብደብዳብ ሰብ ኣልቦ ነፈርቲ ድሕሪ ምቕንጻላ ኣብ ልዕሊ ኣብታ ሃገር ዝርከብ ማዓስከራታት ዝካየድ መጥቃዕትታት ሮኬት ወሲኹ ከም ዘሎ እዩ ዝሕበር መንግስቲ ብሪጣንያ ኣብቲ ኣብ መጀመርታ ወርሒ ለካቲት ኣብ ሚያንማር ዝተኻየደ ዕልዋ መንግስቲ ቀጥታዊ ምትእስሳር ዝነበሮም 6 ጀነራላት ሰራዊት እገዳ ከም ዝወሰነ ሓቢሩ እቲ እገዳ እቶም ኣዘዝቲ ሰራዊት ናብ ብሪጣንያ ከይኣትዉ ዝኽልክል ሕሳባት ዘደስክልን ምስ ትካላት ብሪጣንያ ዝኾነ ንግዳዊ ንጥፈታት ከየካይዱ ዝእግድን ምዃኑ መንግስቲ ብሪጣንያ ኣፍሊጡ እቲ እገዳ ኣብ ሚያንማር ብዝተፈጸመ ጥሕሰት ሰብኣዊ መሰላት ተሓተቲ ዝኾኑ ሰባት ኣብ ፍርዲ ክቐርቡን በትረ ስልጣን ሒዙ ዘሎ ወታደራዊ ጉጅለ ድማ ስልጣኑ ንህዝቢ ከረክብን መልእኽቲ ዘመሓላልፍ ምዃኑ መንግስቲ ብሪጣንያ ገሊጹ ዘሎ ኣሜሪካውን ኣብ ዝሓለፈ እዋን በቲ ጉዳይ ብዝተተሓሓዘ ኣብ ልዕሊ ኣዘዝ ሰራዊት ሚያንማር እገዳ ከም ዘጽደቐት ይዝከር ወታደራዊ ምሕደራ ሚያንማር ንመራሒት ሲቪላዊ ምሕዳርታ ዝነበረት ኣንሳን ሱቺን ካልኦት ሰብ መዚን ብምቕያድ ነታ ሃገር ኣብ ትሕቲ ወታደራዊ ምሕደራ ብምእታው ዝተለዓለ ህዝባዊ ተቃውሞታት እናሓየለ ይመጽእ ከም ዘሎ እዩ ዝግለጽ ኣህጉራዊ ማሕበረሰብ ነዚ ብሰራዊት ሚያንማር ዝተወሰደ ስጉምቲ ክቃወሞ ምጽንሑ ይፍለጥ ኣብ ብራዚል ለበዳ ኮቪድ-19 ካብ ዝኽሰት ዓመቱ ኣቐፂሩሉ ኣብ ዘሎ እዋን በቲ ቫይረስ ናይ ዝሞቱ ሰባት ቁፅሪ ናብ ልዕሊ 250,000 ከም ዝዓረገ ተቓሊሑ በዚ ድማ እታ ደቡብ ኣሜሪካዊት ሃገር ንሕቡራት መንግስታት ኣሜሪካ ተኸቲላ ብደረጃ ዓለም ዝለዓለ መጠን ሞት ዝተመዝገበላ ኮይና ኣላ ኣብ ብራዚል ንሓምሻይ ተኸታታሊ ሰሙን ዕለታዊ ልዕሊ 1,000 ሞት ከም ተመዝገበ እዚ ድማ እቲ ለበዳ ካብ ዝኽሰት እቲ ዝለዓለ ምዃኑ ዝጠቐሱ ጸብጻባት ጥዕናታ ሃገር እቲ ለበዳ ዘውርዶ ዘሎ ሰብኣዊ ክሳራታት ኣሰካፊ ናብ ዝኾነ ደረጃ ከም ዝበጽሐ እዮም ዝሕብሩ ነቲ ለበዳ ኣብ ምቁፅጻር ንምእታው ዘኽእል መስርሕ ምዕዳል ክታበት ብጽዑቕ ይቕጽል ከም ዘሎ ድሮውን ልዕሊ 7.5 ሚልዮን ካብቲ ኣስታት 210 ሚልዮን ህዝቢ ሃገር ኣብ ቀዳማይ እብረ ከም ተኸትቡ መንግስቲ ብራዚል ይሕብር እኳ እንተሎ ኣብታ ሃገር ተኸሲቱ ዘሎ ሓድሽ ጅር ኮቪድ-19 ግን ነቲ ጻዕሪ ኣኽቢዶ ከም ዘሎ እዮም ጸብጻባት ጥዕናታ ሃገር ዝገልጹ ለበዳ ናይ ዝሓድሽ ጅር ኣብ 17 ክፍላት ሃገር ብራዚል ተመዝጊቡ ከም ዘሎ እዩ ዝሕበር ብጠቕላላ ኣብ ብራዚል ልዕሊ 10.3 ሚልዮን ሰባት ብኮቪድ-19 ከም ተለኽፉ ጸብጻባት ጥዕና ይገልጹ ህንዲ ኩባንያታት ማሕበራዊ መራኸቢታት ዘካይዶ ንጥፈታት ንምቁፅጻር ዝኽእል ሓድሽ ሕጊ ከም ዘውፅእ ተቓሊሑ እቲ ሓድሽ ሕጊ ከም ፌስቡክ ትዊተር ዋትስኣፕ ዩቲዩብን ካልኦትን ኣብ ገጻተን ዝተለጠፈ ሓበሬታ ብቕጽበት ከኣልያ ምንጪ ኣብ ገጻተን ዝተዘርግሐ ሓበሬታ ብንጹር ከፍልጣ ብመንግስትን ትካላት ጸጥታን ህንዲ ንዝተዋህበን ትእዛዝ ከተግብራ ዝእዝዝ እዩ ሚኒስትሪ ሓበሬታን ቴክኖሎጂን ህንዲ ኣብ ዘውፅአ መግለጺ እቲ ሕጊ ትካላት ማሕበራዊ መራኸቢታት ዝያዳ ሓላፍነታውያን ክኾና ዝወፅእ ምዃኑ ብምጥቃስ ብመንግስትን ማሕበራቱን ክእለ ዝተደልየ ሓበሬታ ኣብ ውሽጢ 36 ሰዓታት ከኣልዮ ምስ ሳይበራዊ ንጥፈታት ብዝተኣሳሰር ኣብ ዝካየድ መርመራታት ምትሕብባርን ኣብ ዝሕተተሉ እዋን ድማ ኣብ ውሽጢ 72 ሰዓታት ምላሽ ክህባ ዘገድድ ምዃኑ ኣፍሊጡ
بزي كازي زي سنة مقبراو وي نورام تقبرات زرئي سئلن مثلن كاب قصاتن كاليا كم زلون منيستر حبريتان تكنولوجين هندي حبيرون بزي كازي كم نتفليكسن أمازونن زعم السلام فيلمتاتن كالم الزناقع مدباتن بمنقدي انترنت زنطفات كالات زغربو تحستو بعدم عماويلا بحموشة درجاتات كفلاليو عبز حدش حقي سفير الله نساعة زي تدالو زينا مسانا دونات زازيمو مسترف مدواتنا